و مرچی سوشل میڈیا، انٹرنیٹ ذریعہ مردم آسودگی ہوں ہستیں کہ انفارمیشن حوالہ، معلومات حوالہ، علم حاصل کنگ حوالہ، ریسرچ حوالہ، تو یہ سہولت بوتا۔ بلے پدا بھی ایشی بدیں اسپیکٹ وتی جاگہ ہستن گو۔ آئی بنیاد، ای بنیاد کہ پرچہ کہ تی ٹائم ویسٹ ہم کن، تی وقت ہم زیادہ کن، آئی تو ہر چیز ہستیں، تو آئی کنٹرول سسٹم نیستیں۔ ہر یک کہ سوشل میڈیا، انٹرنیٹ، یوٹیوب بھی یا ٹویٹر بھی، ہر چیز اوپن ہے، تو ہر چیز دیست تو کنے۔ تو یہ چیزاں چون فلٹر کنے، شریں چیزاں زورے، بدیناں ریجیکٹ کنے، ای یک سوال ہے۔ و ہمے وڑا یک سوال ہے مات پتانی واسطے کہ چکانی کرا ہر موبائل داتگاں، موبائل انی مجبوری ہیں، چک ڈیمانڈ کناں، لیپ ٹاپ داتگاں۔ و تو آہاں کنٹرول ہم کو تو کنگا ہے، بلے کنٹرول باز جگہ نہ بھی ہوں۔ یہ یک موضوع شرپدار اشکنوکاں کہ انٹرنیٹ و سوشل میڈیا بدیں اثر و شریں اثر، ای بابت ہم گپ و جنیں۔ شرپدار ای حوالہ دو مہمان گوں ما ساڑی انت، گوں ما ساڑی انت ڈاکٹر مقبول احمد لانگو۔ واجہ وش اتکے مراگشا۔ ڈاکٹر صاحب وت میڈیکل اسپیشلسٹ ہے، آ ہم چین سرا کار کنگا انت تو انٹیلیجنس سرا، آرٹیفیشل انٹیلیجنس سرا سروے ہم کنگا انت۔ وت ہم علمی حوالہ بلد ہیں کہ ہمیں موضوع سرا ما بحث و تران کنیں کہ سوشل میڈیا، انٹرنیٹ دورا وترا چون پہاز ہے، چون وترا رکھین ہے، چون فائدہ چست کنے، چون وترا نقصانان دور دارے۔ ای بابت ہم ڈاکٹر گیشن جست کریں۔ شرپداراں دگہ ورنا اسکالرے گوں ما ساڑی انت، محمد جانان لانگو۔ سر وش اتکے مراگشا۔ وش اتکے سر۔ محمد جانان ء یک اسپیشلائز ای بنیاد ہستیں کہ آئی ء ایم فل وتی کتا جامعہ بلوچستان ء بلوچستان یونیورسٹی ء ہمیں موضوع سرا، ہمیں سوشل میڈیا امپیکٹ سرا۔ تو وت ہم نوں پی ایچ ڈی امیدوار کہ پی ایچ ڈی ء ہوار بی گوں تعمیر نو کالج ء وائنگا ہیں، استاد، پروفیسر، ما واجہ محمد جانان ہم گیشن جست کریں۔ ڈاکٹر صاحب، ما ترا بندات ء یکے و سوشل میڈیا ء ارزشت و اہمیت وتی جاگہ ہستے، مرچی اگر یک روچے ترا موبائل گون نہ بی تو سک بیوار بے۔ تی کنیکشن، مردمان تعلق، تو درائیں چیزاں چی بے خبر بے۔ و باز حوالہ تو بچارے برے برے مزنیں مردم ما وت نندے موبائل ذریعہ میں ٹائم ویسٹ بی، برے بیشے چارے آئی چارے وتی ہما فوکس وتی کار مقصد نہ بے۔ تو دوئیں پلس پوائنٹ ہستا، شری منی اعلان زیادہ ہیں، تو جنرلی تو یہ بابت چی گوشے؟ بالکل تئی گپ صحیح ہیں، لیکن میں ٹی گوشن گو ود the flow. جی جی۔ ترا ورلڈ ء گوں روار روگی کپی۔ یکے ایشا فائدہ و نقصان وتی جاگہ، لیکن تئی نی ضرورت بیتے۔ جی جی۔ ضرورت لہذا اگر تا اڈاپٹ نہ کنے ہمیں ٹیکنالوجی یا تو تا پدا مانے۔ جی جی۔ تو گپ ایشن کہ سوشل میڈیا ان یا اوورآل کہ انٹرنیٹ انفارمیشن ان، آ تئی نیڈ ہم کہ است ضرورت انت پورا کن۔ جی جی۔ ہمے سوشل میڈیا ان یا انٹرنیٹ انفارمیشن ان، تئی کہ ضرورت انت، لیکچر مروچ نماز کہ استیں ہمے ڈاؤن لوڈڈ انت۔ ہاں۔ ایون اکادہ کہ اگہ یک کویسچن آیا، سوال آیا، جواب ہم ترا نیٹ آ تا آیا ریفرنس لکھ دے کہ اے چیپٹر ان، اے بک ان، اے آتھر ان، جی، جی۔ ایش منا سوال حل کنگا کہ است منا پیش دارائیں۔ جی، جی۔ آتھر یکدم دیم کاری تھی۔ ہاں۔ تو یک مزنیں بلائیں شے۔ جی۔ دومی اگر تہ ایشا خاصیں اہمیت انفارمیشن ٹیکنالوجی کووڈ ء دوران ما دیست ہاں۔ کہ کووڈ ء تہ فزیکل پریزنس کلاس روم ٹیچنگ کہ است تقریباً جی۔ نہ بیت، بند بیتنت۔ جی۔ تو آیا کہ است آن لائن کلاسز گرگ بوتنت۔ جی۔ تو ایشم ٹیکنالوجی، انٹرنیٹ ء کہ است یک ایڈوانسمنٹ ہے۔ جی۔ منی جند کہ چک اتنت آ پاک ترک انٹرنیشنل کالجز ء ونتش آن تھرو آؤٹ آن لائن وتی کلاسز ریگولر بیسز ء گفتنت۔ او کہ است تقریباً اگر پرفیکٹ نہ تو 90% رزلٹ ہما اچیو کنگ بو۔ باز جوان تا۔ تو اوورآل کہ است اے گپ منین کہ ما گوشم مئے یک مخلوقانی کہ انگریزانی نالج ایں پلانا نو باید ایں اے کلچر مئے ما ایشا کہ است دور بداریں۔ میڈیا توسط ء دور کنم ایشا۔ ہاں۔ تو سرپدی ء لہذا کہ ایشا فائدہ انت، انتہائی زیادہ انت۔ نو کہ نقصان انت تو باید نقصان تو پیرنٹس آنی ذمہ داری، والدین آنی۔ آ کہ اس کوشش کنن۔ چکاں زانت جی، سرپدی کہ بدے۔ بھائی خبر انت کہ ایڈکشن ء بیت۔ ہاں۔ نو انٹرنیٹ ء کہ گیمز انت۔ جی۔ گیمز ان اب لکھو کہ بھائی یہ 12 پلس ان، اے 10 پلس ان، انفارچونیٹلی ہما 6 ایئر والا ہم 18 پلس ء گندگ ء۔ جی۔ تو اے ایش نیگیٹو چی ہیں۔ اے ذمہ داری والدین ہیں کہ تو تی زاگا ٹائمنگ ء ایر کہ ترا معلوم بی کہ چونن۔ تو اے خاطر ء کہ است اے ضروری ان کہ چیک اینڈ بیلنس بیت۔ جی۔ تو فائدگ زیادہ انت، ایشا تا داشتہ نہ کنے کہ تا گوشے من چکا موبائل نہ دیانے، ٹیب استعمال نہ دیانے، پازیٹیوٹی وتی جاگہ استنت، لیکن کہ استیں ایشا نقصانات ہم عام گندگ لوٹیت، چاہے آ پیرنٹ لیول ء بیت، چاہے گورنمنٹ لیول ء بیت، چاہے کہ ہرچی کہ انٹرنیٹ ء کہ کنٹرول کنگ ء چی انت۔ جی۔ چونکہ دنی مئے گورنمنٹ ء مئے ٹویٹر بند انت، جی۔ واریں ایشے بند انت، تو کنٹرول کہ است ہمے مئے مزنیں سرپدیں مردمانی دست ء۔ تو آ ایشی ء کنٹرول کرت کننت۔ باز جوان۔ جی شرپ دار اشکنوک ء چاروکاں، انچو کہ مئے موضوع سوشل میڈیا انٹرنیٹ ء حوالہ ء، واجہ ڈاکٹر مقبول مزن باز اہمیں گپے کہ مئے ضرورت ہے کہ آئی ء چہ ما دور داشت نہ کنیں یا وتی چکاں ہم آہاں چہ جدا کت نہ کنیں، پرچہ کہ ہر کسی ضرورت ہے، گونڈواں ہست ہے۔ نوں شرط اش کہ تو اویئرنس یا زانت یا شعور یا فکر چون دیئے چکاں کہ آ چک جوانیں چیز کارمرز بکناں، وتی وقت ء ضیاع مکناں، انٹرٹینمنٹی چیز کم بچاراں اور زیادہ پائدگی چیز بچاراں۔ تو ای یک سوالے، ایشی توکا استاد ہم ذمہ داری ہے، مات پتانی ذمہ داری ہے، مستریں برات و گوارانی ذمہ داری بوت کنت کہ چکاں سر و سوج بکناں، سرپدی بدیاں، آہانی شعوری طور آہاں سرپدی بدیاں۔ و واقعی انٹرنیٹ ء چو ڈاکٹر گو ایڈکشن ہستیں، یک ایڈکشن ہی بار بار تو استعمال بکنے ترا وتی واب ہم خراب بی، لہتیں نیگیٹو، ہر چیز پازیٹیو نیگیٹو ہست، بلے دوئیں ما چک کاسے منی پازیٹیو گیشتر ہم، پرچہ کہ ضرورت جوڑ بوتا مرچی دور۔ و اگر تو شر کارمرز بکنے، ایشی فائدہ سک باز ہیں، ایشی بابت ما گیشیں گپ ہوں جنے۔ جی، جانان صاحب، تو وتی ای موضوع خاص کر یونیورسٹی ٹیچرانی، اسٹوڈنٹانی حوالہ کتگا کہ موضوع تی انٹرنیٹ و سوشل میڈیا امپیکٹس۔ تو یہ ارادہ ای چون بوتا ای ٹاپک سرا ریسرچ کنگا، و تو ای بابتا مئے شرپ دارا سرپدی بے، تی فائنڈ آؤٹ چی بوتا، چی تی درتکا ریسرچا، تو ای بابتا مئے شرپ دارا سرپدی بے۔ سر، کلان چہ من شمئے باز منتواراں جی۔ کہ منا چانس دات۔ باقی ایشن کہ منی کہ است خاص کر ہمیں سوشل میڈیا چکت، سوشل میڈیا جی۔ یک انچنین ایڈوانس ٹیکنالوجی اور مروچ نما چہ دورا کہ است میں ضرورت مست۔ جی۔ ضرورت مطابق ما کہ است ٹاپک وتی ایر کت کہ مروچ نما ایڈوانس ٹیکنالوجی دورا کہ است ما کہ است ہمیں ٹاپک ایر کت جی۔ اور ٹاپک چک کہ است منی باز ریسرچ بیت۔ گڑا مزنین یک فائنڈنگ من کشت۔ ہاں۔ کلان سر من تی ٹاپک ڈیفائن کناں کہ جی۔ منی ٹاپک کہ است The Impact of Social Media on University Students in Quetta۔ ہاں۔ خاص کر کوئٹہ تا ہاں۔ یونیورسٹی انت، ہمکہ من چار یونیورسٹی زرتگ ہاں۔ کوام کوام یونیورسٹی؟ یونیورسٹی آف بلوچستان ات، یونیورسٹی بیوٹمز انت، ہاں۔ اور ایس بی کے اور الحمد یونیورسٹی۔ الحمد یونیورسٹی۔ اے چار یونیورسٹی ء توکا من ریسرچ کت۔ ہاں۔ باقاعدہ ایشانی کہ است پازیٹیوٹی ات، نیگیٹو پوائنٹس خو باز انت۔ ہاں۔ ٹھیک ہے نا کہ ریسرچ ء منی زیادہ تر مقصد ہمیش ات کہ بھئی اسٹوڈنٹ چکا فائدہ زیرگ انت سوشل میڈیا توکا۔ جی۔ تو ہمیں سوشل میڈیا تو اسٹوڈنٹس اچ من انٹرویو ہم کرت، کوسچنائر ہم، من کوسچن جست کتنت ایز اے پیپر کوسچنائر۔ جی۔ تو ایش مطابق کہ است تقریباً موسٹلی اسٹوڈنٹ آ ٹائما کہ است آفٹر کورونا پد منی کہ است ریسرچ بیت۔ تو من انٹرویو ہم کتنت، تو بعض اسٹوڈنٹس ایت کہ ما بھئی سوشل میڈیا وجہ کہ است مئے یک ریلیشن ہے، یک کنیکٹیوٹی است کہ اگو ٹیچر ٹو اسٹوڈنٹس، جی، جی۔ بلکہ بعض انچویں فیمیل اتتنت کہ آنی کہ است مئے پیرنٹس ہم انوالو انت۔ نی تا سوشل میڈیا تھرو کہ است ٹیچر، پیرنٹس، اسٹوڈنٹس کل انوالو انت۔ ہر چی بیت آنی گروپ جوڑ انت، گروپ ء تہ کہ ٹیچر یک نوٹس سینڈ کنت، جی۔ تو آ پیرنٹس ہم رسیت، پیرنٹس تھرو کہ است اسٹوڈنٹ ہم رسیت۔ آنچو تھرو 24 آورز کہ است اسٹوڈنٹ آں گور کہ است آ کنیکٹیوٹی اتت۔ جی۔ دومی گپ ایش انت کہ مروچ نماچ ء تہ دیست وت انت کہ یک آفٹر کورونا یک ٹرینڈ در کپت کہ بھئی آن لائن کلاسز۔ تو بعض اسٹوڈنٹس ان کہ است آن لائن کلاسانی فائدہ گم زرت۔ ہاں۔ تو تقریباً مئے ریسرچ اب تقریباً 84% اسٹوڈنٹس کہ است ایشا پازیٹیوٹی اتحا پتن، پازیٹیو یوز کنگا تا۔ جی۔ اوسن ما کہ است باز فائدہ زرت ایشا۔ جی، جی۔ باز فائدہ زرت۔ باز تو جوان۔ ہاں۔ مطلب گیشیں جست پرس کریں۔ جی۔ جی شرپ دارم، انچو کہ محمد جانان ہے، یک ایم فل تھیسز ہی، خاص کر سوشل میڈیا یونیورسٹی اسٹوڈنٹانی حوالہ۔ آئی گوشگ مطابق کہ ما آئی فائنڈ آؤٹ کتا یا ما آبجیکٹیو کہ ما اچیو کتا گپتگ، تو آئی تو ای در اتکا کہ بھئی چار یونیورسٹی کوئٹہ بوتگ، الحمد یونیورسٹی، بیوٹمز، بلوچستان یونیورسٹی و ایس بی کے۔ تو اودا چہ ہمے ریسرچ بوتگ کہ اسٹوڈنٹ گیشاں چہ گیش مردم فائدہ چست کنگا ہاں۔ تو لازم یک پلائیں پورشن ہے، بلکہ انچو فضول اس کارمرز کن، بلے گیشتر لازم اے دورا آئی شعور ہستیں، یونیورسٹی اسٹوڈنٹ ہیں، تو لازم آ چیزاں چارگ ہم۔ تو شتر ہمیشہ کہ باید از کنے۔ و ما ہمیں سرپد بوتیں کہ سوشل میڈیا ایک قسم بلیسنگ ہی۔ بلیسنگ ای بنیاد کہ تئی موبائل ءِ تہا دراہیں سسٹم ءَ موجود انت، تو لوگ ءَ نشتگے، تو دنیا ءَ چہ فائدہ چست کنے، لیکچراں چونکہ ڈاکٹر ءَ گوں ڈاؤن لوڈ کنے، ویب سائٹاں تو وزٹ کت کنے، گوگل وڑیں چہ ادارہ ہست، چہ ہست، ایپ ہست کہ اودا تو انگلش حوالہ جستی بھی، معلوماتی بھی، تو ای دنیا ءِ توکا شری باز ہست۔ نو شرط ہمیش کہ تو آئی ءَ جوان کارمرز چون کنے، اے نو تئی سرا انت۔ مطلب مردم ءِ سرا انت کہ ہما آزاد ہیں، چک ءِ سرا انت کہ آئی ءَ چون کارمرز کن۔ تو اے حوالہ بعد مئے چاگردی حوالہ یک جیڑہ ہی جوڑ بوتگ، پرچہ ہر چک ءَ موبائل گوں۔ و مئے چاگرد توکا یک طبقہ واقعی رد استعمال کنگا ہیں۔ تو آئی ءَ ما چون داریں؟ آئی ءَ چون سرپدی؟ ڈاکٹر صاحب، انچو کہ مگو یک آبادی رد کارمرز کنگا، انچو دارگ بھی، اے بابت چیز شد۔ یک گپ پیشن ما ہمیں گو کہ ایشا ریگولیٹری کہ مئے باڈیز انت، ہاں۔ عام کہ است اوورآل کہ است کنٹرول کنگ ءَ وتی کردار ادا کت کننت۔ جی۔ خاص طور ءَ من گوشگ ءَ نہ چو کہ اسپیشلی چی کہ من ایگزامپل ءَ دیاں چو کہ پورن ویڈیوز جی۔ انت۔ ایشانی کنٹرول کنگ ءَ کہ است ہمیں سائٹس انت، ایشان بلاک کننت۔ جی۔ دومی ایش انت کہ اوورآل اے کہ موبائلز انت، ایشانی کوالٹی ہمیکہ جوان بیت کہ چمان خراب مکننت۔ جی۔ اگہ تہ لگاتار کہ است کتاب اشی 20 منٹ ءَ زیات کہ گندے نی تو ہمیں چمان ءَ تئی ایشا لائٹ ءَ یا ہما استعمال ءَ اثر کپی۔ اثر تو تئی کپی۔ صحت ءَ نقصان دیگ انت۔ ایشا باید انت ایوڑیں کوانیں موبائل یا ہما موبائل کہ ایشانا ہمیں افیکٹ است انت، ایشاں باید انت دار انت۔ ہاں۔ دومی کہ است انت پیرنٹس آنی ذمہ داری انت، پیرنٹس کہ است باید انت ٹائمنگ اش فکس کننت۔ ہاں۔ او اے نظر ءَ چک ءَ شیر کننت، گندنت یا ہما لیول ءَ موبائل ءَ ہما لیول ءَ اسٹوڈنٹ ءَ باید انت دیگ بیت۔ جی۔ کہ بھئی ادا ترا ایشی آنی ضرورت نہ انت، اوورآل تئی کریکولم ءَ نہ انت، تو ترا ایشی ضرورت نہ انت۔ جی۔ تو باید انت ہما ءِ مطابق تہ آیار ہمے سہولیتاں دئے۔ جی۔ اوورآل کہ استن کہ ہرچی کہ پبلک پلیسز انت۔ ہاں۔ اودام کہ استن ایشانی استعمال کہ استن آ چکام چیک اینڈ بیلنس بایدیں بیت۔ تو اگر ای وڑیں کہ است رول ءَ کہ ہر کسی ذمہ داری انت، آ ہر کس وتی دائرہ وتی رول ءَ ادا کنت تو ایش باز فائدہ رسیت۔ جی۔ ایش نقصانات باز کم بنت۔ ہاں۔ لیکن بدقسمتی انت کہ اے وڑ نہ بیت نہ کنت۔ جی۔ اوورآل کہ استیں کہ چوکہ جانان بھائی ءَ ریسرچ کتا تو انچو ریسرچ کہ اگر مردم کنت تو ایگزیکٹ ڈیٹا دیما بیاریت، ہاں۔ فیک ان مہ بنت۔ ہاں۔ تو آیاش معلوم کپیت کہ مئے پاپولیشن چکا سفر کنگیں۔ جی۔ شش۔ پازیٹیوٹی ءَ کہ ذریعہ یعنی آیا استعمال نہ بیگیں، نیگیٹو کنڈا کہ است ایش استعمال زیادہ ہیں۔ جی۔ پرچہ کہ نیچرل ہیں گپے کہ انسان ءَ آسودگی ہیں شے، انسان ءَ انٹرٹینمنٹ ہیں شے، وش زیادہ وش بیت۔ ہاں۔ تو اے وڑیں شے آ قدرتی وت ہما کنڈا روت۔ ایون منی جند کہ لوگ ءَ من وتی چکانی دیتگ انت، یک گیمے فری فائر گوشنتے، یکے کہ پب جی گوشنتے۔ تو ایون پب جی ءَ تو ایشاں ما گوشت کہ بھئی دماغ خراب کنت، ٹیومر کنت، چی کنت، گڑا ما ایشاں کمنی سائیڈ ءَ کرتا۔ جی۔ لیکن فری فائر ہم یک گیمے انچو 12 پلس گیمے۔ ہاں۔ آیا ایڈکشن است۔ اچھا، آئی ایڈکشن است۔ جی، او ایڈکشن است، بالکل شی تا وت من وقت انچو زاگر گو کہ بھئی چون شی تا چڑگا ما جنگ کنے، لیکن اشی بس مارا خبر نہ کپی کہ چون ٹائم گوست۔ ہاں۔ او ایش پدا کہ من تو ٹائمنگ ایر کتے کہ چھٹی ہے نا، من گو نیم نیم گھنٹہ سائیڈ ٹائم شما لیب کرتا کنت۔ تو ہمیں نیم نیم گھنٹہ پر ٹائم انتظار کنت کہ کدی کئے۔ تو ایڈکشن ہے نا۔ ایڈکشن ہے۔ تو ایش بابت من دو چکر زارم گفتگان۔ ہاں۔ تو ذمہ داری کہ است زنڈینانی ہیں۔ آنی ذمہ داری انت کہ بایدن ای کہ ہرچی کہ طریقہ انت ایشان بایدن استعمال کنن۔ نی ما انفارچونیٹلی اب مات پتار گو پت کارا، مات وتی کارا گٹ نابر نہ چک چون کنگ ہیں۔ ہاں۔ تو نیگیٹیوٹی ای سینس ءَ زیادہ، پرچہ کہ ہمیشہ رجحان ہمیں کنڈ ہیں۔ ہاں۔ ہمیں وش لگی تو لازمی نہ کہ تا نیاما رکاوٹ مگے جائے، مخلوق وت کل غلط استعمال کنت ہمیں کنڈ رو۔ تو ذمہ داری میں کل آنی، گورنمنٹ اچ گرے، د جالا لوگ ءَ د ذمہ داری جوڑ بی۔ باز جوان۔ جی شرف داریں اشکنوک و چاروکاں، ذمہ داری مسترینانی بی، پرچہ کہ آ سپرویژن بکناں، رہنمائی بکناں، آ چکانی حوالہ، آ چکاں ٹائم مقرر بکناں، چونکہ ڈاکٹر وت لوگ توکا ٹائم یا وہد مقرر کتا تو ای لازمی۔ پرچہ ایشی وتی ٹیسٹ ہے، وتی ایڈکشن ہے، ایڈکشن کہ لگت گڑا تو آئی کنٹرول کت نہ کنے۔ گڑا وتی وانگ ہے، وتی ہوم ورک، وتی اسکول۔